أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحمده ونسلم ونصلي على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. دوستو، سب سے پہلے تسیں سارے دوستاں دی خدمت وچ میری طرفوں اور میرے نال آئے ہوئے ہیں نظرانے دوستاں دی طرفوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. بعد السلام دوستو، گل یہ ہے کہ اج دی جڑی تقریب ہے یہ جناب دلہا راجہ اسما صاحب نے شادی خانہ آبادی میں سلسلے منعقد ہوئی. تساں اور اسا سارے دوست اتنے اکٹھے ہوئے ہیں. تو دوستو، گل یہ ہے کہ بڑے پرامن طریقے نال، پرخلوص طریقے نال تساں یہ محفل سنسو. اساں بھی جو کچھ جاننے ہاں تساں سارے دوستاں نے نظر کرساں، اور ساری کوشش یہی ہو سی کہ کسی بھی دوست نہ دل جڑا ہے اس نے دل آزاری نہ ہوئے. اس بعد اج نا جڑا پروگرام آ، اس میں جنہ دوستاں نے خصوصی تاون آ جناب راجہ حسن شہزاد صاحب، راجہ عزیز احمد صاحب، راجہ سید احمد صاحب، راجہ امجد علی، راجہ دلیر اختر، راجہ ارشد، چیئرمین راشد، راجہ نوشاد، راجہ اسد جمیل، گلزرین صاحب، ایاز عباسی صاحب، جناب زبیر عباسی صاحب، سجاد عباسی صاحب، امجد عباسی صاحب، راجہ غزنفر، اینا دوستاں یہ کوئی شکا مشن اساں اس دوستاں نے سامنے پیش ہوئے ہیں. میرے نال جشکور آ جناب راجہ طاہر گیانی صاحب، جڑے کہ کروڑ تو تشریف فرما ہوئے دولہ صاحب نے دوست سے انہوں نے کوششاں اور کا مشن اساں دوست تو سنے کو لکھے آئے ہیں. دوستو، گل یہ ہے کہ رومی کشمیر میں ایک کال ہے، انہوں نے ایک بول ہے کہ میرے نالو ہر کوئی بہتر، میں انیچ آیانا تھوڑا بہتا شیر سخن کا کاٹا وادا جانا. محفل شرفانی جڑی ہے یہ کیتی نہیں جانی، بڑی کے کروائی جانی. تساں دوستاں نے جڑی اس لاف دئی ہو سی وہ اس واسطے بہت بڑی چیز ہو سی. تو جس ٹائم تساں کہ کسی نے کوئی گل اچھی لگے تال ضرور دے آئے کسی نال محفل سجنی. اور سب تو بعد آخر اوپر تساں دوستاں کے پھر ایک ریکویسٹ کیا ہے کہ دوستو بڑے امن اور پرسکون طریقے نال تساں محفل سنسو. اساں جو کچھ جاننے اساں سامنے پیش کرساں. تھوڑی دیر محفل سجنا حسب روایت، اس بعد محفل شرفانی نواز کیتا جاتا ہے. واہ جی واہ. Thank you.
مختصر ہے غالب محفل مبارد تصویر تاریخ اس خدا بزرگ و بطر نے جس رقم دے وچ ہر جان لار شان روح ہے جڑا کلا بالنہار ہے او مالک کل ہے جناب نثار گلرم صاحب سرکار نام شعر سرکار التجا کرنے میرے فکرو تحیر جا بدل میں میرے فکرو تحیر جا بدل میں ور اور نگاہ باب بدینا خیال
Thank you.
ਕੋਈ ਵੀ ਛੱਤ ਕਰੇ ਅੰਨੇ ਉੱਤੇ ਤਲਵਾਰ ਰੱਖਿਆ ਬੜੀ ਪਿਆਰੀ ਗੱਲ ਮੇਰੇ ਦੋਸਤ ਪੇਸ਼ ਕੀਤੀ ਦੋਸਤੋ ਤੁਸਾਂ ਕੀ ਪਹਿਲੇ ਦੱਸਿਆ ਕਿ ਇਹ ਦਾਤ ਜਿਹੜੀ ਨਹੀਂ ਬੜੀ ਚੀਜ਼ ਹੋਣੀ ਥੋੜਾ ਜਿਹਾ ਬੰਦਾ ਬੋਲੀ ਸੱਜਣਾ ਜਿਹੜਾ ਗਾਣਾ ਲੱਭਣਾ ਨਾ ਬੜੀ ਚੀਜ਼ ਹੋਣੀ ਜਨਾਬ ਹਰੀ ਫਰਫੀ ਸਾਹਿਬ ਸਰਕਾਰ ਨੇ ਲਿਖਿਆ ਸ਼ੇਰ ਜ਼ਹਿਰ ਚਾਹਿਆ ਤੁਸਾਂ ਦੋਸਤਾਂ ਨਜ਼ਰ ਕਰ ਸਾ ਸਰਕਾਰ ਆਖ ਰਹੇ ਜ਼ੇ ਜ਼ਮਾਨ ਜ਼ਮਾਨ ਜਹਾਨ ਸਾਰਾ ਕਿਆ ਹੋਇਆ ਜ਼ੇ ਜ਼ਮਾਨ ਜ਼ਮਾਨ ਜਹਾਨ ਸਾਰਾ ਉਹ ਬਰਦਸ਼ਤ ਬੜਾ ਖੂਨ ਦੇ ਨਾਲ ਆਖਿਆ ਕਿ ਉਹ ਕੁੱਲ ਮਖਲੂਕ ਨਾ ਮਾਲਕ ਹੈ ਕਾਦਰ ਹੈ ਕਰੀਮ ਹੈ ਹਰ ਇੱਕ ਚੀਜ਼ ਤੇ ਕੁਦਰਤ ਰੱਖਣ ਵਾਲਾ ਹੈ ਆਖਿਆ ਕਿ ਉਸ ਮੇਰੇ ਸਾਹਣੇ ਰੱਬ ਨੇ ਕਰੀਮ ਜਿਹੜਾ ਚਿਰਿੰਦ ਪਰਿੰਦ ਕੀੜੀਆਂ ਵੀ ਪੱਥਰਾਂ ਵਿੱਚ ਰੋਂਦੀ ਦੇਣਾ ਕਿਸੇ ਸ਼ਹਿਰ ਨਾਲ ਖਿਆਲ ਇੱਕ ਆਵਾਜ਼ ਦਿੱਤੀ ਆਖਿਆ ਆਖਿਆ تیرے عشق اندر صدا ماستے جیڑے اے اندر مشکلاں انہاں نو پائی جانا ہے جیڑے پوچھ دے بت تے شرک کر دے وے انہاں نو سکھی آرام پچائی جانا ہے منگی شجور کے کولو بنا جس نے اس نو سارے دے نال جیڑائی جانا ہے بھائی منگی شجر ਦੇਖੋ ਰੂਪਨਾ ਜਿਸਨੇ ਉਸਨੂੰ ਆਰੇ ਦੇ ਨਾਲ ਚਿਰਾਈ ਜਾਣਾ ਹੈ ਤਾਂ ਹੋਰ ਕਿਹੜੀ ਗੱਲ ਹੋਈ ਉਹ ਜੇ ਕੋਈ ਮੰਗੇ ਮੇਰੇ ਮੌਲਾ ਜੇ ਕੋਈ ਮੰਗੇ ਤੇਰੀ ਦੀਦ ਬੈਨ ਆ ਜਾ ਉਹ ਸਦ ਦੂਰ ਤੇ ਦੂਰ ਜਲਾਈ ਜਾਣਾ ਹੈ ਉਧਰ ਜ਼ੁਲਾਮ ਬਲਾ ਤੇ ਨੀਤੀਆਂ ਦੇ ਵੋ ਇਧਰ ਕੋਲੀਆਂ ਦੂਰ ਬਿਠਾਈ ਜਾਣਾ ਹੈ ਭਾਈ ਉਧਰ ਜ਼ੁਲਮ ਬਲਾਲ ਤੇ ਨੀਤਾਂ ਦੇ ਇਧਰ ਕੋਲ ਦੂਰ ਬਿਠਾਈ ਜਾਣਾ ਹੈ ਆਖਿਆ ਮੇਰੇ ਮੌਲਾ ਹੋਰ ਤੇਰੀਆਂ ਕਿਹੜੀਆਂ ਕਰ ਸਾਜ਼ੀਆਂ ਆ ਇੱਕ ਆਵਾਜ਼ ਦਿੱਤੀ ਆਖਿਆ ਓ ਇੱਕ ਨਬੀ ਨੂੰ ਮਿਸਰ ਦਾ ਕੰਮ ਦੇ ਕੇ ਉਹ ਖਤਮ ਅੱਖੀਆਂ ਨਹੀਂ ਕਰ ਬਣਾਈ ਜਾਣਾ ਹੈ ਰੋਂਦਾ ਤੱਕ ਹੋਏ ਯਕੂਬ ਤੋਂ ਨਾ ਰਹਿ ਸਕੇ ਆਇਓ ਮੁੱਤਾ ਬਾਜੀ ਯੂਸਫ ਮੇ ਲਈ ਜਾਣਾ ਹੈ ਰਾਂਦਾ ਤੱਕ ਯਕੂਬ ਨੂੰ ਰਹਿ ਸਕਿਆ ਹੈ ਮੁਤਬਾਦ ਯੂਸਫ ਮਿਲਾਈ ਜਾਣਾ ਹੈ ਤਾਂ ਹੋਰ ਕਿਹੜੀ ਗੱਲ ਹੋਈ ਉਹ ਪਰਦੇਦਾਰਾਂ ਮੇਰੇ ਮੌਲਾ ਪਰਦੇਦਾਰਾਂ ਲਚਾਰਾਂ ਨੂੰ ਸਰੂ ਨੰਗਿਆ ਉਹ ਪਰਦੇਦਾਰਾਂ ਲਚਾਰਾਂ ਨੂੰ ਸਰੂ ਨੰਗਿਆ ਉਹ ਵਿੱਚ ਸ਼ਾਮ ਬਦਾਰਾਂ ਫਿਰਾਈ ਜਾਣਾ ਹੈ ਸ਼ਾਨ ਹੋ
جوكوت محمدو باكي على وجودا تبطني سير كراي شانا شوكت محمد باشالا چودا دبکانی سیر کرائی جانا ہے تو اور کڑی گالائی پردے داران او پردے داران لچاران سرون نگے آن او بچ شام بزاران پھرائی جانا ہے حضرت علی دی جدو نماز رہ گئی او سورج ڈبیا پھر پردائی جانا ہے تنشتر ਤੇ ਬੈਠੇ ਹੋਏ ਕਿਣਿਆਂ ਨੂੰ ਉਹ ਰੋਜ਼ੀ ਕਿਹੜੇ ਤਰੀਕੇ ਪਹੁੰਚਾ ਦੇਣਾ ਹੈ ਉਹ ਮੇਰੇ ਮੌਲਾ ਖਿੜਦਾ ਫੁੱਲ ਤਿਆਂ ਦੀ ਖੁਸ਼ਬੂ ਵਿੱਚੋਂ ਉਹ ਮੁੰਡਾ ਅਦਰ ਦਾ ਕਿਵੇਂ ਲਗਾ ਦੇਣਾ ਉਹ ਜਿਹੜਾ ਸ਼ਦਰ ਆ ਜਾਵੇ ਗਰੂਰ ਅੰਦਰ ਟੈਨੀ ਟੈਨੀ ਕਰ ਉਸਨੂੰ ਸੁਕਾ ਅੱਖਾਂ ਵੇ ਮੇਰੇ ਬੋਲਾ ਹੋਰ ਕਿਹੜੀਆਂ ਕਰ ਸਾਦੀਆਂ ਤੇਰੀਆਂ ਤੂੰ ਗਫੂਰ ਰਹੀਮ ਹੈ ਤੂੰ ਜੋ ਚਾਹੇ ਉਹ ਕਰ ਸਕਣਾ ਹੈ ਇੱਕ ਆਵਾਜ਼ ਦਿੱਤੀ ਅੱਖਿਆ ਓ ਮੇਰੇ ਬੋਲਾ ਓ ਇੱਕ ਨਬੀ ਨੂੰ ਪਿਸਰ ਦਾ ਗਮ ਦੇ ਕੇ ਉਹ ਖਤਮ ਅੱਖਾਂ ਦੀ ਕਰ ਬਿਨਾ ਦੇਣਾ يقوم نرأي سکے آئے او مشنا مجتا دا يوسف ملا دینا جس نے شجر شجر جس نے شجر دے کولوں بنا حضرت علی دی جدو نماز رہ گئی سورج ڈبیا پھر پرتا دینا ہے سرکار آخری مقام تے دسنے آکڑے او لشکر اپنے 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 ابھی مجھے جو صدقے ਆ ਮਧਿਆਵਾ ਓ ਦਾ
ਜਮੀਨ ਹੈ